لہتیں مردم وتی پسانی پوستا، وتی قربانیانی پوستا قصابا ہما کہ پسانا کشیت و ہلار کنت، آیاں بطور اجرت دنت، اے جائز نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت علی ابن ابی طالب رضی اللہ عنہ ارشاد فرمائنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نا حکم دا کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم قربان کتگیں ہدیان سرا بوشتاں۔ اے حجۃ الوداع انت۔ اور منا پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم دا، گوشتی کہ ما اے قربانیانی گوشتا و پوستا اللہ راہا خیرات بکناں، غریب و مسکینانش بدیاں، اور قصابا چہ اے گوشت و پوستا چہ ہچ مدیاں۔ تو ما زان چہ اے حدیث چہ صحیح بخاری، صحیح مسلمے گا کہ جائز نہ انت انسان واسطہ کہ یک انسانی قصابا بدور اجرت چہ ہمے قربانیا چہ لازم تو پوستے بدے، بیت کن تو سرے بدیے یا کہ انا گوشتی بدیے، بدور اجرت جائز نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگ۔ ہاں، البتہ اے چیز جائز انت، انگا تو گوشے قصاب غریب و مسکینے، اشیا ما بدور اجرت دیگا نہ ہاں، بدور یک صدقہ دیگا یعنی۔ تو اشیا چنڈے گوشت دے، تئی واسطہ جائز انت، بطور صدقہ جائز انت، لیکن تو اشیا بطور اجرت دات نہ کنے۔ تو پدا حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ ارشاد فرمائینت، گوشتے کہ ما قصابا چہ وتی نیمگا چی بطور اجرت نہ، بطور ہدیہ یا کہ نہ بطور صدقہ ما وتی نیمگا چی قصابا دینت، گوشت بی یا کہ نہ پوست بی۔ تو بہرحال خلاصہ ہمشے کہ انسان ہمے چیزا کوشش بکاں کہ وتی قربانی پوستا ہم غریب و مسکینا نہ بدنتی۔ انگا آ زان کہ ما اشیا استعمال نہ کناں یا کہ منا اشی حاجت نیستیں، تو اشتا ہچ شک نہیں کہ بہتر ہمے بی کہ آ ہمے قربانی پوستا غریب و مسکینا بدنت۔